السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا یشکر اللہ من لا یشکر الناس۔ رواه ابو داود وصححه البانی۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائینتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا یشکر اللہ، اللہ شکر ادا نہ کنت، اللہ شکر ادا کت نہ کن، من، ہر ہما شخصے کہ لا یشکر الناس، کہ آ شکر ادا مکن مردمانی۔ اے حدیث توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے گوشگ لوٹگا ایں کہ اللہ تبارک و تعالی انسان پیدا کتا، ہر لحاظا اللہ تبارک و تعالی شکر ادا کنگ لوٹی بندہ، اور انسان ہمینچو نعمت کہ اللہ تبارک و تعالی عطا کتا، آہانی شکر ادا کت نہ کن، بلے یک حسابیا اللہ شکر ادا کنگے دگہ یک طریقہ ای اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشگ لوٹگا ایں کہ آ مردم اللہ شکر ادا کت نہ کن، بزاں اللہ ناشکریں، ہر ہما مردمے کہ مردمانی شکر ادا نہ کن، مردمانی شکر ادا نہ کن، گڑ بزاں آ اللہ ناشکریں، اللہ شکر ادا کنگا نہیں، اللہ شکر ادا کت نہ کن۔ پرچہ کہ مردم مردمانی شکر پرچہ ادا بکن؟ ہمے واسطہ کہ مردم آئی واسطہ شری کناں، آئی واسطہ بہتری کناں، یکی یکی واسطہ شری کن، یکی یکی واسطہ خیر کن، یکی یکی واسطہ دردہ وا، یکی یکی کارا کہتیں، یکی یکی سوجی داں، یکی اچ خرابی یکی یعنی بچارینی، تو یکی شریں سوجی داں، نصیحتی کن، تو مردم بایدیں ہما مردم شکر ادا بکن کہ ہمائی کارا اتکا، ہمائی دردا وارتا، دردے وارتا، و آہی شکر ادا کنگ لوٹی۔ چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ حدیث توکا فرمائے کہ ہر مردمے کہ مخلوق شکر ادا نکن، آئی بزاں خالق ناشکری کو، خالق شکر ادا نکو۔ تو چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ہر یکی یکی گوما شری کنت، بایدیں مردم آئی گوما آئی بدلہ بداں۔ اگر آئی بدلہ دات نکن، فکافئوہ، آئی بدلہ بداں۔ یکی یکی گوما شری کن، مطلب ہے شکر ادا بکن، بدلہ بداں۔ یکی شری کن تو آئی بدلہ شری بکن۔ اگر تئی کرا ہچی نیست دیگ واسطہ، فادعوا لہ، آئی واسطہ دعا خیر بکن۔ تو مطلب اشیں کہ حدیث توکا مارا شمارا سبق سمجھگ لوٹی کہ نبی صلی اللہ علیہ وسلم مارا اے سوج دیگا ایں کہ مردمانی گوما شری بکنے، و یک مردمی اگر یکی گوما شری کنت، تو دومی مردم آئی ناشکر مبی، احسان فراموش مبی، آئی شکر ادا بکن، آئی منتا بگی۔ تو اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا وتی شکر ادا کنگے توفیق بداں، اور بندیانی کہ یکی دومی خیر کناں، شری کناں، آہانی یکی دومی احسان بدلہ دیگے اور یکی دومی شکر ادا کنگے توفیق اللہ رب العزت مارا شمارا بداں۔ آمین یا رب العالمین۔ جزاکم اللہ خیرا۔